بسم الله الرحمن الرحیم. دوران آقا ازش بپرس که از کجا اومده، اهل کجاه. اول میخوایی توضیح در موردش بدی؟ کیه؟ والا چه توضیح در مورد این حرومی بدم؟ این حرومی که میبینید چی بگم نگم بهتره. وارد روستا شدن، زن و بچه مردم ولش که محمد جان ازش بپرس. کم دیوالای پاکستان که کم دیوالای وزیرستان. بلند حرف بزن، بلندتر بلند حرف بزنه. پاکستان که کم دی وزیرستان. اهل پاکستان است. در پاکستان شهر وزیرستان. نقطه بلندتر سه جان اینا رو چجوری اومدی تا اینجا؟ سنگی را غیر جهاد سنگی جهادی شیعه. اسم گروهش بپرس چیه؟ گروپ نمار سده لشکر اسلام. اسم گروهش لشکر اسلام. اسم گروهش لشکر اسلام. برای جهاد اومده. خیلی خوب. چند سالته؟ سر پاس بانی سر. چند سالته؟ سر عمر داده 28. 28 سال. کجا آموزش دیده؟ ट्रेनिंग तो चीता करे سعودی عرب. तेजा खबर का سعودی عرب. सऊदी अरब तो संगी लोड़ी سعودی عرب تا جوز کی لاره. از اینجا از پاکستان برده سعودی عرب اونجا آموزش دیدی. چقدر پول میگیره در ماه بپرس؟ سورا رو پیدا کی 2000 دلار. 2000 $2000 رو میگیره. کجا آموزش دیدن ازشون بپرس؟ آموزش تو چیتا ट्रेनिंग तो चीता करे سعودی عرب. ساکت بچه علی در به من کسی تو نیاد. بابا در بگیر مرد در به کسی تو نیاد آقا. تو نیاد بیا ها ترسیدی؟ بهش بگو ترسیدی؟ بگو میخوای ولش کنم سرتو ببرم؟ بگو میخوای ولش کنم بیاد سرتو ببره؟ ब्रेक दई सड़ाई जलाल द की सीखी खबर है का सीख दुआ बेर का بگو آدم دست بسته کشتن خوبه؟ آدم دست بسته رو بکشی؟ دال ته ته دوی نیولې مونی ولې دا چې تو مړ کو دوه خبره ده نه. نه نه نجمه من این اقامتش کجا؟ تو کجا اقامت میکردن؟ توی این منطقه کجا بودن؟ دال ته کوم ځکه تاسو کوم ځای او خپل ګروپ دو سچې د سره او کوم ځکه یو چې ته خلاب. داخل حلبه؟ حاجی نظر بیاد بگو کجای حلبه؟ کوم ځای خلاف سرشو بگیر بالا بابا بگیر بالا این سره کجای حلبی؟ خلاف بلد نیست؟ چجوری اومده تا اینجا؟ چند ساعت طول کشیده تا اینجا اومده؟ چند ساعت به این منطقه رسیده؟ چند ساعت طول کشیده به این منطقه برسه؟ سورا ټیم کې راغلی 2 غنټې ټیم سبا سفر د کړې څه د رسیدلې دلتا 12 غنټه. 12 ساعت طول کشیده به این منطقه رسیده. از مقر اصلیشون بپرس. از مقر اصلیشون 12 ساعت تا اینجا اومده. کوم ځکه چې تاسو پته کې وي مغزي نه دالته 12 غنټو کې راغلی نه هغه جنت تو غټو. از اونجا 8 ساعت خب بگو اومدن تو وارد روستا شدن با زن و بچه چیکار داشتن؟ کله چې تاسو کوم منطقي ته کلی ته داخل شوي تا ور کوجل کیسه څه کار وخت بگو مگه برای جهاد با خدا نیومدی؟ برای جهاد به خاطر خدا نیومدی؟ کله ته جهاد سره غلې کوم جهاد ته غوړې چې مو جهاد وکړو ته خزو څه کار با زن و بچه چیکار داشتی؟ مشته د شویل چې ټول پښتاکا وړای کا شیاري. میگه که به ما اینجوری دستور بلندتر که ما رو همه شیعیانی که هست اونا رو بکش. بچه هم دستور داده؟
وړکو جلکۍ نه ته ویلي دي کوم وړه دي شه چې ګوري کشتای که و اما تو خود عقل نداری؟ پدر سگ ها! چیز نکن صدا فوش مش ندید صدا ضبط میشه با به زب چی با بس صحبت تمام بشه بعدا خودی چه سر بالا سر بالا سر بالا بچه کوچیکو سر چرا بالا، کشتی؟ سر بالا. ها؟ با بچه کوچیک چیکار داشتی؟ چیز کن بهش بگو وړو بهش ورکو څه د څه خو ویلې د مړ کول دا چو طرح پاندر دیتو د څه جهاد وکشي او څه څه سوده طرفا سعودی دستور داده که اسم اون چی بود؟ اسم اون سعودیه چی بود؟ اسمش چیه؟ بگو اسم فرماندهتون چیه؟ کوم کمانډر ته د څه نامه دی کمانډر نما نشته خاک سرت به اون دروغ میگه تو نمیدی اسم فرماندهت چیه؟ بگو اسم فرماندهش نمیدونه چیه؟ پاته نشته ته کوم کمانډر د چا څه ته وخت راولو چا څه د ډیپټي کوله پاته نشته ته عمر کی خب فرمانده چیه؟ اسم چیه؟ اسم جهادیش عمر اسم اصلیش عمر چیه؟ کومه بالا، جنگ بالا، ولا نامه ده بالا، نه بالا، صحیح بالا، نامه بالا، صحیح نامه څه ده صحیح نامه کومه خپله ده چې پاسپورټ په لري شناختی کارت په لري دا نامه څه ده دانه دی معلوم خبر ندارم خیلی چی بگم ولی ساعتتون تمام شده؟ به ولش چقدر کن، پول ولش میگرفتن؟ کن. از چقدر پول میگرفتن؟ نه گفت چقدر پرسیدی؟ 2000 دلار 2000 گرفت چقدر بگو تو عربستان بودن تو مکه چقدر بودن تو عربستان چقدر بودن سعودي عرب کې څوره ټیم ته تیر کړی دی درېیم سعودي عرب نه د بیا شي تر ولي ترکیه جو سیمو سعودي عرب بود نزا بیاد